مرحبا بكم في حصة نوتريسيون اي سونتي تاع الدكتور محمد. اليوم ان شاء الله نسيو نتكلموا على جاونا بعض كلكو دوموند سور لا غروسيس. دونك نشوفوا لاليمونطاسيون تاع المراه اللي تكون حامل. اولا il faut savoir بلي l'alimentation تاع المراه حامل elle est importante. علاش؟ لان elle va servir اولا l'alimentation ليها وثانيا البيبي تاعها. اي دونك خصها تكون لو بلوس فاريي بوسيبل باش هكذا ما نطيحوش في الاخطاء اللي حنا نشوفوهم دابيتود عند النساء اللي يكونوا حامل. باين هادو لي زيرور كي فو ايفيتي سيتادير اون جينيرال سي لا فاتيغ. المراه تشكي بزاف اللي تكون هكذا المراه اللي تكون بالكرش تشكي بزاف ترو دو فاتيغ، تشكي كذلك من لانيمي على بها الطباء اون جينيرال يزيدوا لهم دو فير الى اخره. يزيد تانيك اون فا ايفيتي لا كونستيباسيون، اون فا ايفيتي هادو سي دي مو كي سون فريكون شي لا فام انسيت. اذن il faut qu'elle soit variée l'alimentation تاعها. Alors en général il faut éviter certaines erreurs au cours de la grossesse. L'alimentation حنا نوصيو النساء اللي في الماكله تاعهم. اولا il faut éviter de prendre du poids, trop de poids. المراه اللي تكون حامل en général ترفد à peu près 8 à 10 kilos au cours de la grossesse. Ça veut dire voilà, كي ترفد كثر سي موفي. انا شفتهم هنا لي باسيونت، يا بوكو دو باسيونت اللي يكون عندهم يكون شويه سمانات وينوضوا يرفدوا يفون اون غروسيس يزيدوا beaucoup de poids jusqu'à au lieu de prendre 10 kilos يروحوا jusqu'à 20 kilos voire 25 kilos. وهذا مشكل كبير لان هذه القضيه تجي تجيب لنا بعض المضرات، منهم ليبرتونسيون، منهم الديابيت، هادو اللي يبانوا au cours de la grossesse alors que auparavant ما كان عندهم والو. Donc il faut éviter de prendre du poids. كيفاش on évite de prendre du poids؟ حنا نعرفوا بلي المراه اللي تكون بالكرش elle a beaucoup d'envie تتوحم بزاف. Donc il faut éviter صراحه اللي يكونوا trop sucré, l'abus de sucre. السكر راكم عارفين اسموها لي غاتو، لي شوكولا، لي غلاس، كونفيتور، ليموناد، جو الى اخره. دونك هادو خصهم يكونوا توجور تري موديري، يكونوا كميه متوازنه. دوك نهضروا عليهم. il faut éviter trop de gras كذلك. لو غرا وهو bien sûr de somme les fromages, le beurre, la friture, les crèmes الى اخره. حتى هادو خص يكون عندهم توازن كذلك. Et puis il faut éviter un petit peu bien sûr l'inactivité. خاص المراه كي تكون حامل تتحرك شويه. Et le meilleur sport ليها c'est la marche. Bon حنا en général في l'alimentation اسكو كاين حاجه اللي نفضلوها على غيرها؟ كاين en général حاجه الاولى اللي نخدموا فيها في l'alimentation chez la femme enceinte اولا لو كالسيوم. يخصها ترفد كميه شويه ان بتي بو اكزاجيري في الكالسيوم. فين نسيبوا الكالسيوم؟ سي لي برودوي ليتي. يعني خصها تشرب او موا خصها تشرب 2 بول دو لي، زوج l'équivalent à peu près de 500 نص لتر تاع الحليب. زيد et en plus elle doit prendre en plus زيد elle peut prendre des yaourts jusqu'à 2 yaourts par jour, un petit peu de fromage blanc. ما تكثرش les fromages trop gras, il faut les éviter. هذه elle aura هكذا en général elle aura sa ration complète en calcium. المرأة تحتاج حوالي 1,2 g يوميا تاع الكالسيوم. وهذه سي بور لو بيبي بيان سور باش يخدم البيبي يخدم بهذاك الكالسيوم واسمي يعمل يخدم العظم تاعو يخدم السنان تاعو. Et donc quand elle a une alimentation bien cadrée في الكالسيوم هنا ما كاش مشكل من ناحيه تاع ما يبداش يخرب من عندها. سينو ما تاكلش لي برودوي ليتي
il sera obligé le bébé يبدا يخرب لها من الستوك من لو سكيليت تاعها et du coup on risque d'avoir de l'ostéoporose. كذلك الحديد ما تنساوش المراه elle fait beaucoup كي تكون en grossesse elle fait beaucoup d'anémie. L'anémie c'est un manque de fer donc ça veut dire خصها au moins تتهلا في راسها. الحديد موجود في اللحوم البيضاء اللحوم الحمراء موجوده في الكبده موجوده في tout ce qui est rognon tout ce qui est bien sûr la rate الى اخره. هذه خصها تتهلا في راسها تاكل غايه الغايه. كذلك لي فولات حتى هما اسمهم لي فولات سي لا فيتامين بي. حتى لا فيتامين بي elle est très importante au cours de la grossesse. Donc on les retrouve au niveau du beurre, au niveau de la viande, au niveau des fruits, des légumes. Les fruits et les légumes اللي يساعدونا تانيك باش المرأة ما تعملش la constipation. Donc en gros هذا هو. Il faut qu'elle s'hydrate aussi تشرب الماء بزاف تشرب 1 لتر 1 لتر ودمي يوميا وبإذن الله la grossesse تفوت غاية الغاية. Et sur ce نتهلاو في رسالكم إن شاء الله. السلام عليكم إلى الحصة القادمة.